دراہ بات ئے شرفداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال ایں۔ مئے مرچیگیں سرحال انت فرہاد انجم ءِ شئیرانی کتاب عشق زند ءِ نپر ءِ سرا کسانیں چمشانکے۔ گوں شمئے دلگوشداری ءِ منتواری ءَ۔ دزگر ہمائی ءَ کہ پہ کردار زندگیں، آ دل وفا نہ کن کہ پہ کلدار زندگیں۔ باریگ ءَ بہر ءِ کسی ءِ دیدوک پچ نہ باں، بانجیگ ءِ لوٹ ءَ سرجمیں بازار زندگیں۔ و فرہاد ءِ 21می کرن انت کہ بے بلا، پرساہ و ماہیں بانکاں سینگار زندگیں۔ پرہاد انجم ماں بلوچی لبزانک ءِ پڑ ءَ شاعری ءِ جہت ءَ زانگ ءُ پجارگ بی۔ آئی ءِ شئیر ءِ نبشتہ کنگ ءِ وتی طرز ءُ اندازے۔ لبزانی گچین ءُ کماہگ ءِ ازم ءُ ہنر ءَ شری سرا سرپد ءُ بلدیں، ہمے سوب انت کہ سکیں کسانیں وہد ءُ مدتے ءَ آئی ءَ ماں بلوچی لبزانکی دنیا ءَ پہ وتا یک جوان ءُ آشنائیں نام ءُ توارے پیم کتگ کہ باز کم مردم ءَ نصیب بیت۔ پہ وتی مارشتانی توار ءُ زبان دئیگ ءِ باندات ءَ آئی ءِ دوستریں صنف چونائی ءَ دستونک بزاں غزل انت، بلے جوک ءُ لچہ ءِ تکنیک ءُ تہراں ہوں آئی ءَ وتی پگر ءُ جیڑگاں گوں ازمی توانائی ءَ شریں وڑی ءَ آژنا ءُ پجاروک کنان ءَ وتی خیال درشان کتگ انت۔ ما قول مساماں گوں نسستا وتی سودا، مئے سنج وفاہانی چیا رنگ چنانیں۔ بے کرد ءَ نہ بیت سوب ماں رنگانی کلاتا، داداں اگاں دانائی ءِ بدرنگ چنانیں۔ پرہاد انجم 1985 ءَ ماں میتاپیں مند ءَ واجہ محمد عمر ءِ لوگ ءَ ودی بیتگ۔ آئی ءِ ودی بئیگ ءَ چیزے سال ءَ پد آئی ءِ کہول ءِ مردم چہ مند ءَ لڈت ءُ ماں باگیں کیچ ءَ تربت ءِ قبلہی نیمگ ءَ شاہی تمپ نامیں میتگے ءَ جہمنند بیتاں۔ 1991 ءَ آئی ءَ وتی بنداتی وانگ چہ گورنمنٹ ہائی اسکول شہی تمپ ءَ در برت۔ 2002 ءَ دہمی چکاس ءَ سوبین بئیگ ءَ پد چہ عطا شاد ڈگری کالج تربت ءَ ایف اے چکاس ءَ اوں سوبین بیت، بلے ناگیگیں وہد ءُ جاورانی سوب ءَ وتی وانگ ءُ زانگی دیمتر ءَ برجاہ داشت نہ کت۔ وتی کتاب ءِ تہا نبشتہ کنت کہ شاعری زندمان ءِ عکسیں ءُ زندگی دو رنگ ءَ زندگ انت، یکے ظاہر، یکے باطن، یکے جند، یکے ہمزاد۔ ظاہر ءَ ما ازمکار گوشیں ءُ باطن ءَ گواچن گچین۔ عشق زند ءِ نپر منی شئیرانی اولی دپتر، منی باطن ءِ شاعر ءِ درشان کتگیں گال انت کہ مرچی شمئے دیما انت، کمی ءُ گیشیاں پہلی لوٹاں۔ گوں وتی زبان ءُ لبزانک ءَ حب ءُ واہگی چہ کسانی ءَ بیتہ، بلے نبشتہ ءِ بنداتی سن 2000 ءَ وتی ہائی اسکول ءِ وانگ ءِ دوران ءَ کتگ۔ بیر ءُ باریگ من دانائی ءِ سنگ ءَ نہ کپاں، راج سنگین کتگ دود ءِ نوائیں کستاں۔ ءُ پماں پرہاد ہمے بژن بلاہیں بارے، عشق ءِ بے آسریں کشک ءَ پہ رضائے گرستاں۔ عشق زند ءِ نپر آئی ءِ شئیرانی اولمی کتاب ءِ نام انت کہ 4 سال پیسر بزاں سن 2019 ءَ چہ امپاس پبلیکیشن کیچ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ چو کہ اے کتاب امپاس پبلیکیشن ءَ چاپ ءُ شنگ کتہ، پمشکا کتاب ءِ توامیں حق ءُ مز گوں ہمائی ءَ انت۔ گالسنج مصدق ساحر ءُ فرہاد قاضی ءَ کتہ۔ سرتاک ءِ ساچان ءَ میان استمانی آرٹسٹی ءِ ازم ءِ پختگی ءَ کتاب ءِ زیبناکی گیشتر جلوناک کتگ۔ نامداتی بلوچی زبان ءِ مزن نامیں شاعر منظور بسمل ءِ ناما انت۔ پیشگال ءِ ساچان ءَ اقبال بالی، منصور بلال ءُ واحد کمال ءَ پرہاد ءِ شئیری ازم ءِ بابت ءَ وتی خیال ءُ لیکہ درشان کتگ انت۔ کتاب درستی 112 تاکدیمے ءُ نہاد 100 کلدار انت۔ رد ءُ بندی لڑ ءِ تہا 71 شئیر ہوار گیجگ بیتگ کہ صنف ءُ تہر ءِ حساب ءَ دستونک ءُ جوک ءِ تکنیک ءَ نبشتہ کنگ بیتگ انت۔ ہمے کتاب ءِ تہا ترا پہ بند نہ باں جیڑگ ءِ دریگ منی ءِ سرحال ءَ واحد کمال فرہاد انجم ءِ بابت ءَ نبشتہ کنت کہ اے ہما زمانگ ءِ ہبر انت کہ ما لبزانک ءِ پڑ ءَ پہ حب ءُ واہگ اتکگ اتیں۔ من گوں چیزے سنگت ءَ مئے کار ات کہ دیگر ءَ پد ما دراہ چاہسر ءِ ہوٹل ءَ ہوار بیتیں ءُ ہنچیں جاہے نشتیں کہ نیم مسیت ءُ نیم دیوان جاہے ات۔ ہوٹل ءِ پلگارتریں جاگہ ات۔ مگرب ءُ عشاء ءِ وہد ءَ نمازیاں نماز ونت ءُ شتاں۔ ما نشت ءُ لبزانکی نماز کت۔ شئیر ونت ءُ شئیرانی سرا گپ جت۔ فرہاد انجم لبزانکی مردمے ات، سرپد بیتگ ات، پمشکا اتک ءُ مئے ہمراہداری ئے کت۔ آ 2001 ءُ 2002 ءِ زمانگ ات، داں ہما روچ ءَ بگر داں روچ ءِ مروچی من پرہاد ءِ شئیراں وانان ءُ گوشداران ءَ پیداکاں۔ پرہاد ءِ وتی شئیری رنگ ءُ رواجے، آ لبز ءُ ہیال ءِ ہاک ءَ تر کنت، گوں وتی ازم ءِ دستاں شئیر ءِ بتاں ٹہینیت۔ پمشکا آئی ءِ شئیر ءِ بت باتن ءِ بوا ءَ کناں، چیا کہ اگاں ہورت ہورتا سما کنگ بہ بیت تہ لبز و ازم ءِ سنگتی گوں باتن ءَ پیوست و بندوکیں۔ پرہاد ہرچی گندیت، ماریت، ہمیشانی اثر و سانا درچنت و اے رنگیں شعر ساچی۔ بندے قرآن رمیزاں وتی ہرجان کتاں، دنز دنیا ءِ ماں رہلانی سرا پشکپتگ۔ پرہاد درد و راستی ءِ مہرگاں کمائیت و اے رنگا شیزاریت کہ من رنگ ءِ دنیا ءَ مان داتا چو بے سلاہا۔ اے چم ارسانی ہار ملنت و آگہی ایں۔ رسینتہ کوہے نی زانتہ اشتر میار باریں۔ منا اے بازار ءِ ڈونگیں رہبر نہ منگی ایں۔ پرہاد ءِ شعری گالوار چو ژانگ ءِ توارا ترند نہ انت، چو پادیک ءِ شیرششتگیں زیمر انت کہ ہنچو وتا وانوک ءِ ارواہ ءِ گوشانی تہا جاہ دنت، چو کہ شیرمچیں زہگے مات ءِ کٹا جاگہ ءَ کنت۔ باندات ءِ بادشاہاں ستر مرچی بے دراں۔ ما تئی وڑا گلامی ءِ منت نہ ششتگاں۔ و انجم مہ جند ءِ میتگ و دمکاں درآمدیں۔ ما دانکہ گلزمین ءِ ملامت نہ ششتگاں۔ اللہ ءِ میارے، بلوچی سبز و بلوچستان میزران بات۔